گڑا شما منی سرا ثابت بکنے۔ ٹانگو پک اپے، انکسیں تریاکی، گونڈوارا اذیت داتا، درا وال اے منشیات پروشانی بدو ہے و باقاعدہ ہڈاں دا پولیس آرگ بوتا، و دا آرمی آرگ بوتا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ اول من شمئے سجیں صحافی برادرانی شکر گزارشم کہ مئے وڑیں غریب و بزگے بھی کہتے شما کرا پریاتا۔ شما ہستیں آئی آواز چنے تو برزا دا کہ حکام بالا دا کہ کوئی دگہ ملکا رسینے۔ شما باز ما منتوار، شکر گزارش شما۔ من اے پریس کانفرنس کنگا پسنی پولیس ءِ خلاف ءَ۔ منی یک چکے بوتا، زاہد علی آئی نام بوتا۔ آ یک بے پنچاتین و معصومین و سکیں بزگیں چکے بوتا۔ آئی ءَ را منشیات والایاں دھمکی داتا کہ تو مئے مالا گرائینگ ءَ۔ آ بزگا اشانا شتا گوشتا، اشی براتارا ہمے ہدا بخشا کہ کشتا، اشی براتارا شتا گوشتا، وتی براتا سرپد کن۔ من شما مالک گرائینتا یا گرائینگا ہونے، گڑا شما منی سرا ثابت بکنے۔ گڑا یک روچے بوتا، ایش ہمے 28 تاریخ، پنچمی ماہ ءِ، بیگاہ ءِ 6 ءِ ٹیم بوتا یا 6:30 ءِ ٹیم بوتا، ہمے درمیان بوتا۔ ایش بوتا وتی ڈگارا۔ چاوداں چہ اے منشیات والایاں آئی ءَ را بڈتا، مردم راہ داتا، ایشی ءَ را گوشتا کہ تو بیا اودا شوانگانی لوگا، ما شما دیوان کناں، ہمے گپا جنیں کہ تو مئے مال گرائینتا یا انا۔ اے بزگ شتگ گو۔ اودا چہ اشاں اغوا کتا، اشاں برتا یک جاگے آئی نام بازواجہ۔ یک شپے بازواجہ ءِ کوہانی توکا داشتا، اودا اذیت داتا، اودا اشاں شراب واری کتا، دو بوتل شراب ءِ شیشگ ما دیستا ایر، دو ڈبوک بیئر ءِ ما دیستا ایر، یک گاڑی ٹانگو پک اپے، آئی ءَ را افغانی ٹائر مانے، آ گاڑی بید شپا تا اوشتاتا۔ نی یک انکسیں تریاکی آ سنگار جتا، چو گژنگ ءِ وڑا شک نہ جتا، چو واجہ کار ءِ وڑا شک جتا، شکے دا، شکے دا، شکے دا۔ اے شپ اشانی پکنک بوتا، اے گونڈوارا اذیت داتا، یک درچکے بوتا، درچکا ٹنگتا بیشاں۔ چوداں چہ اندگری صبح اے گاڑی واپس پسنی ءَ شت، ما اے پد کشتگ۔ ہمے موٹر سائیکل یکے منی جند چکا موٹر سائیکل گوننگو، او اے منشیات پروشن یک موٹر سائیکل۔ اے دوئیں پدا واپس بوتا، پدا اتکگاں یک بازارے آئی نام لانٹی دان۔ اے لانٹی دان ہمے آس پاسا ڈگاریں توکا سجیں روچ اشاں ترینتا۔ گڑا ادا چہ شپا اشاں برتا درا والا، دومی شپا درا وال اے منشیات پروشانی بدو ہے و باقاعدہ ہڈائیں، آئی تیر، آئی توپانگ، آئی منشیات، آئی گاڑی ہمدا اوشتوکا، ہمدا برتا۔ اے شپا ادا اذیت داتا، اے اذیت جاگہ ما پد کتا یک گونڈیں گاڑی اتکا، تو کوری ہے یا کرولا ہے یا کہ آدگرے بلے گاڑی کسانیں اتکا۔ گڑا اے مرداں اے دگرے روچے نہ کہ 30 تاریخ ءِ 12 بجا چہ بعد اے منی گونڈوارا چار تیر ما سینگا داتا و ہمدا کوراتا۔ روڈ ءِ سرا و شتگا۔ پدا من ترگا ہوں، من گاڑی گونے، من پد کنگا ہوں، من ترگا ہوں، من پدانو۔ اے اردو ءَ 2 بجا وتی دومی پارٹنر حال داتا، 2:30 ءَ دومی پارٹنر ءَ پولیس حال داتا۔ پولیس اتکا مغرب ءَ۔ اے میت ءِ سرا۔ گڑا پولیس ءِ نالائکی ہمدا چہ ظاہر ہے۔ پدا 4 بجا اردو ءَ سجیں ببر شروع پر کتا کہ زاہد واحد بخش کشگ بوتا۔ او 4:30 ءَ ما ہدا بخش کہ ہمیں اردو ءِ دیما گوستگوں، اے مردا ما سلامی بھی داتوں، اے مردا منی گوما اے گپ جند نہ جت۔ من دیم پہ کلگا شتو، اے مردا پشتی آہتا منی لوگا، منی چکانی ماتار جست کتا کہ زاہد گار ہیں؟ آ بزگا گوشتا ہو گار ہیں۔ گوشتی، گڑا شما من آشی حال نہ داتا۔ گوشی، ابا تو دان ساری کئے در جتا آرتا کہ ماتی کرا بیاں وجہ میں چو گاریں درگیج بیاری ہو۔ تو ساری کس در نہ کتا نہ آرتا، ما پتو نہ اتگ۔ گوشتی، گڑا زاہد پکا تقسیم بوتا۔ اے گپ مردا دا استعمال کتا۔ چداں درتا شتا دیم آدی منی ہمسائے، منی آ ہمسائے مردا زرتا، مرد شتا دیم پہ پدا ہما میت سرا۔ اودا پولیس آرگ بوتا، اودا آرمی آرگ بوتا، اودا منی گونڈو میت بھی اغوا کنگ بوتا۔ پولیس ذریعہ چے ڈائریکٹ پسنی آ برتا، منا حال نہ داتا۔ ما چکر لگا، پت کنگا۔ مانا شپ ءِ 8 بجا یک مردمے چہ خدا بخش کے نیمگا تا حال داتا کہ تئی چک ءِ لاش اینگل ءِ کورا کپوکیں۔ اینگل کوڑے کے پڑوسی ہیں، کوری نام ہے۔ برو چک ءِ لاش ءَ بیار۔ من چداں چے وتی گاڑی ءَ را یک نپادے و ہمے سامان مان کتگاں، دیم پہ چک ءِ لاش ءِ نیمگا روگا بوتگوں۔ ہمے مردم، ہمے قاصد منی گاڑی ءَ سواریں گونی گو۔ ما کمو دیما شتگوں، ہمے مردا گوشتا کہ اے راہ ءَ مرو، خدا بخش گوشگائیں کہ درا والے بازارا بیا، ما مقصود ءِ گاڑی گتا، لاش منا گونے، من پتو آئے گا۔ جی واللہ، ما ہمے درا والے را ٹن کتا شتگوں، اودا ادا ہچی نہیں۔ ما شتگوں اینگل سر و پاد کتا شپا لیٹ ءِ سرا، ادا ہچی نہیں۔ آخر ما بیزار بوتگوں، ما وتی ونڈے بچکے منا گومتا، ما یار گوشتا تو ابا ہمے ایس ایچ او نمبر تی کرا ہستیں، شیئر فون کن بگو، اے شمئے نیمگا کوئی پروف ہے، معلوم ہے، چیزے ہستے یا نیستے؟ اور ایشیا فون کتا، آ مرد گوشی، منا لاش گونے، ما چرے کراس دیم پسنی روگا۔ من گوشتا، بگوش کہ ترا کیا حال داتا؟ مردا گوشتا کہ منا خدا بخش حال داتا۔ من گوشتا، بگوش کہ خدا بخش کجا ہیں؟ گوشت کہ خدا بخش منا گونے۔ ما ہمے زبانا گوشتا، بگو گڑا ساری بریانی و کباب بوارے من پیدا ہوں۔ بوارے نے من پیدا ہوں۔ من کہ اودا شتگوں، منی رسگا مرد کجا گپا استعمال کنگا؟ یعنی 400 مردم پسنی اسپتال اتکا۔ 400 مردم اندر مرد ہمے گپا استعمال کنگا کہ تنظیما برتا، تنظیما کشتا، تنظیما برتا، تنظیما کشتا۔ تو چون زانے تنظیما برتا، تنظیما کشتا؟ تو زان تنظیم کمانڈر ہے؟ تو زان تنظیم سپاہی ہے؟ تو چی ہے؟ تو تنظیم نام ساری استعمال کنگا، تنظیم حساب جنگا ہے۔ چلو، من گوشتا بھائی پولیس منی قاتل ہمے مرد جندے۔ مردا گرے یا منا گرے؟ فیصلہ شمئے گے۔ پولیس چون کتا، پولیس تو من مخلوق پرماتا منی منت کنگا۔ کماشا منت کنگا، کماش جذباتی ہیں۔ شما منا بازیں منت کتا مردم سے، منی قاتل منی دیما نشتا، گڑا من واردات کنی پولیس، گڑا منا گرفتار کن۔ منی چکا کچکانا بدے، وتی سیٹا پر گھنٹ کن۔ من واردات کنی، تی دیما کنی۔ پولیس مجبور بوتا، پولیس مردار منی دیما چست کتا برتا۔ اللہ تو کجا برتا؟ آ ہما بزاں۔ پدا من وتی چکے لاشا را زرتا، من ایئرپورٹ ءِ قریب آئیگا بوتگوں، میسج اتکا کہ زاہد ولد واحد بخش سرکار ءِ مردماں بیگواہ کتا، برتا، آہارا مرچی کشتا و لاش دور داتا۔ من اے میسج والا را گوشتا، ابا وتی میسج ءَ ڈیلیٹ کن، منی چک سرکار ءَ نہ کشتا، منی چک سرکار ءَ نہ برتا، منی چک مشیت والا برتا و منی چک مشیت والا کشتا۔ آ مردا وتی میسج پدا ڈیلیٹ کتا، شاباش انت۔ خیر، من وتی چکا را آرتا، کنڈ کتا، من پرسے سرا نشتگوں، سبزیں بلوچی لوگے، مردمے روگے آئیگے۔ پنچمی روچا یک ویڈیو اتکا۔ ویڈیو منی چکے دو گپاں کہ ما زاہد واحد بخش، ما سرمچارے بوتگوں، من پدا سلنڈر کتا۔ او من پدا ہمے کوچو ءَ او ناگی آپریشن ءَ گون بوتگوں، دو جاگہ ءِ نام ءَ گرگا، منی چک ءِ جند وتی زبان ءَ گرگا کہ آئی ءَ جتا اذیت داتا تو اے وڑ بگوش، صدر اذیت تو کن مجبور بھی گوشی نا۔ انو ہمے مرد زندہ بیار منا بدے، آئی ءَ منی چک دوشو دوشا کو کتا نا، منا بدے، منا قسم 4 گھنٹہ تو کا پاکستان ہرچی جرم اردو منی تیش۔ اگر نہ منتے ان پونزا بول۔ نی گپ اش انت کہ پدا ہم او خدو ءَ را ضمانت کتا و یل داتا، منی چک ءِ قاتل ضمانت کتا یل داتا۔ من چہ شہباز شریف ءَ، من چہ مریم نواز ءَ، من چہ بلاول بھٹو ءَ، من چہ سرفراز بگٹی ءَ، بلوچستان وزیر ءَ گزارش کنیں، درخواست کنیں کہ واجہ اے وڑیں ایمانداریں ججاں مئے کرا راہ مدیت۔ مئے کرا چوشیں ایمانداریں ججاں راہ مدیت کہ مارا ہون و بیر نے۔ مئے قاتل پندامی روچا موٹر سائیکل دو ضمانت نہ بی، واسے مئے قاتل ضمانت شکر لگائیں، گڑا مارا ہون بیر نے تی ججو پولیسانی کرا۔ گڑا مہربانی کا ملک تا ہما ہر کسی حوالہ دے، بلے ہر کا جن تو کشی تو رو خلاص۔ دیکھیں کیس چوشیں چیز نہ لوٹی، دفتراں وتی تالا جانو بند کرے۔ پدا پولیسا چی لکھتا، مردم چمدیست گوانے۔ آ قاتل کدی رو تو قتل کا چمدیست گواہ بھی داری؟ یہ کہیں؟ آ دوز رو دوزی کتے چمدیست گواہ داری کہ میں پلانی لوگا پروشوں دوزی کرنا۔ یہ سرے سر غلط ہیں۔ سر سر، مئے سرا ظلم ہے، مئے سرا غلطی بیگا ہے، مئے سرا ظلم بیگا ہے، ناجائز بیگا ہے، مارا ہون نے، مارا بیر نے، مارا ہچ نے۔ مرچی منی پریس کانفرنس چہ بعد اگر منی نیمگا کوئی نقصان ہے، مردم عملہ دا، اشی ذمہ دار پسنی پولیس و گوادر ہے و پسنی ججاں۔ اگر منی دستا گیا آئین وہاں قضا آیات، اشی ذمہ دار پسنی پولیس و پسنی جج و گوادر ججاں کہ آنی ذمہ داری ہے کہ قاتلہ یل دیں۔ السلام علیکم۔ اللہ شما خیر بدن۔